السلام علیکم dear friends، خوب هستین؟ خوبین؟ جورین؟ امروز مو یک ریزه برتھ‌ڈے پارٹی داشتی، او برتھ‌ڈے از مو بودک. بس مو درو بله سیلیبریشن شی یگو چیز تیار کدنی بودی. آج مو درو آردی ڈونٹس تر مونی، سیل کن کد از مو. درون ازی خو ده چیز انداخته. خو فرندز، السلام علیکم. مو منی زی آردی میده گرفته، دیگه ییست گرفته، کم نمک گرفته، بوره انداز کده، ونیلا میکس کده، بس یک دانه تخم. یالی اینا ره پوره شی خوب میکس مونی. توخ کن ویدیو ره تا آخر شی. دیگه دیست نو. بس دیگه، آن قنجه دیست. فرندز، چینل مو ره ضرور سبسکرایب کنین. ای آفتر خو ده چند منث بعد مو یک دانه ویدیو یالی جور مونی. ضرور سبسکرایب کنین، لایک کنین. ویدیو تیار اپلود کدی مو اور زیاد امزو پیار خو نشان بدین بله از مو درون ازی ویدیو. مو بس از جای چیزی شی شیر گرفته، آو. آو تیار کده. آو اندازنی. آو کد بوره میکس کن. آن، فول میکس پوره شی. کده بوره تون که ویدیو تا آخر شی توخ کن. آلی سیل کن، فول امزو میکس شده. کنجگه آرد، کنجگه آرد. د مطابق امزو ټری شی روغن موشنه، دیگه کم بیکنگ سوډا پاوډر اونزونا موشنه، باز کم شوگر وغیره. توخ کن ویدیو تا آخر. توخ کنین فرندز، ای ره ما خوب گرفتم بیت کدوم یالی. توخ کن فرندز، او ره ما که بیت کدوم، بس منی شی آردی میده انداز کدوم، از بعد منی ټری انداز کدوم. توخ کن یالی بس بری شی بادام المنډ گرفتم، خوب چوپ کدوم، بس بری شی انداز کدوم. یالی منی اوون بیلوم. توخ کن فرندز، ڈونٹس فول آرد شی پفی شد. باز از بعد مو گرفتی د گول شیپ تیار کدی، از بعد گول شیپ که شد، بس او ره گرفتی قنجگه گول چیز، بس میگرین که د غول شی بیلین، اینتر، مطلب اینتر چیز شنه دیگه. توخ کن نش که اینتر کدی نالی. توخ کن ویدیو مو ره اینتر توخ کده. سیل کن مو کد سرپوش بوتل نی. آن، مو کد سرپوش بوتل نی. هر کس مزه شی کد چیز کد. توخ کن فرندز، یالی مو منی ازی پین روغن گرفتی برای ڈونٹ که سرخ کنی. توخ کن یالی ڈونٹس فول تیار شده. مو بری شی گرفتی چاکلیټ ډیری میلک هم می‌تونی شمو، بس هر کس مرضی شی ډارک چاکلیټ یا ډیری میلک بیگره اور د کم هیټ بیده، باز خو شی نرم موشنه، باز بیزنه ده شی. اوکی، توخ کن زیاد خوب شی مانده، زیاد ټیسټی معلوم میده. اینتر استه هم ریسیپی مو ره امیتر که مو تیار کده، شمو هم امیتر جور کنین، بس شمو امیتر خوب شی مایه. اوکی، زیاد مزه‌دار استه. فرندز، توخ کن مو یال بس سموسه مخته تیار کنی. برای سموسه توخ کن آلو گرفته، بس حساب نش تیار کدی خو. بس یال درو آرد سموسه میگره، آج درو بیل مونه، بول مونه، بیل مونه. مو چاٹ تیار کدیم دینه، امزو خاطر گفتی سمبوسه تیار کنی. توخ، آج درو بیل مونه. ایت سخته نه؟ آردی سمبوسه دیگه سخت خامخا. بخیر دستای مه جگاش تپ گرفته. خیر. سیل کن دستای مه چه خوب شماره میندیشی. گفتم موټ ویلکم، موټ. خو فرندز، توخ کن یال سموسه هم تیار شده. ایر میخوای که منی روغن یال سرخ. توخ کن روغن میشته منی دیگ که درو سرخ بایا. ویڈیو مه توخ کده بورین که درو سرخ مشته یعنی. خدا کنه خوب شی بایا. خوب شی معلوم میده، لیکن خبر نمیده که باز سرخ خو نشته. سرخ شد بس دشمنی. توخ کن سموسه هم تیار شده، بسیار کرسپی آماده، مزه‌دار آماده، توخ می‌تونی. یم، love it. یال توخ می‌تونین که آج چطور کمره خو ڈیکوریشن کده. برای خو سیش هم گرفته، برتډی گرل. خوب شی معلوم میده. تر یخ شته اینجی، فول یخ. خوب که گیس است. ولاگ رو تا آخرش توخ کن. امروز نه پورا ولاگ ما این تیار کدم. روی چدن زده، اونو غبارش ریزه شده. بیا فوتوشوتینگ است. توخ کن طرز فریش فلاور. حاجره پیدا ہو کر احسان کیا ہے۔ ایره خاندم. برای خود ازی گانا والا بوده. It's love. I love this. سیل اینی چوریارم بله ما ساتیای مورد. واو، حاجره. این نیل پالیش نزدم. نیل داشتم و نزدم و نزدم زیاد می‌زدی دیگه، جگری کلر است خانه. ایشم سیرت گنا آورده. Happy birthday حاجره. باین علی. اینسو فاینلی پورا ڈشای مو تیار شده. یعنی تو می‌تونین چقدر خوبصورت معلوم موشه دسترخوان. پورش سیل کن. ای کیک را ساتیای مورده اور ای کیک را خودون مو جور کده. Happy birthday, Hajira. Happy birthday to you. Happy birthday, Hajira. Happy birthday to me, Hajira. منی موبایل خدا نزنه فوتو دیگه. شما موبایل ندارین؟ بله. بیدی فوتو میشین دیگه. بخوی حاجره فول چټپټه تیار کده آلو را. نوش جان. حالی ما مخری. یالی مخ حاجره. خو بای بای دیگه. بای بای نه، تو بعد کجایه؟ ویڈیو مو ضرور سبسکرایب کنین، لایک کنین، تا آخر شی توخ کنین، and د دوستای خو هم رایی کنین. دا روز پیلار میشیه. خیر، اوش خامخا دیگه. ما نشیم میشی. مرا. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, happy birthday, happy birthday to Hajira.